بسم الله، الحمد لله، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه وسلم. Today our lecture regarding CNS pharmacology. Our lecture about the anti-epileptic drugs, the anti-seizures drugs. Epilepsy is a very common disorder that affecting 0.5 to 0.1% of the population. يعني تقريبا في كل 200 شخص في واحد أو اثنين عندهم أو يعانوا من الإبليبسي of different type. The characteristic event in epilepsy is the seizure, which is associated with the episodic high frequency discharge of impulses by a group of neurons in the brain. الإبليبسي هي تنتج من uncontrollable firing excitatory neurotransmitter in the brain that result in the characteristic event or characteristic symptoms of epilepsy اللي هي the seizures. The neurochemical basis of the normal discharge is not well understood. It may be associated with enhanced excitatory amino acids transmission. We know them. The word glutamate or aspartate, or impaired inhibitory transmission, GABA or glycine, or abnormal electrical properties of the affected cells. The neuronal cells, the excitable cells, يكون فيها abnormality resulting in this electrical discharge or electrical firing, result in the seizures. Usually there is no recognizable cause of epilepsy, although it often develops after brain damage such as trauma, infection, tumor growth, or other kinds of neurological disease. يمكن most of the cases, epilepsy cases, هم idiopathic with unknown cause. لكن في بعض الكيسز اللي هم معروف بنقول عليهم secondary epilepsy اللي هم of non identifiable cause اللي هو ناتج من البرين دامج او ناتج من التروما او من الانفكشن او من التيومر دي بنقول عليها secondary epilepsy تكون of non cause. Epileptic seizures often cause transient impairment of consciousness leaving the individual at the risk of bodily harm and often interfering with education and employment. لأن الإبليبسي كان أوكي أصلا هي بتحصل suddenly بالتالي يمكن تحصل during the classroom during ال patient هو doing a task أو doing performing machinery work فبالتالي يمكن هو يحصل له harm ناس فبالتالي نلقى إنه الإبليبتي هي كان interfere with the even مع ال education أو مع ال employment. The symptoms produced often depend on the function of the region of the brain that is affected. A symptom that accompanied by this, epilepsy, seizures, or other associated symptoms usually عندها علاقة بالريجون اللي حصل فيه defect أو هو affected by abnormal firing, excitation بتاع neurons at different parts of the brain. For example, the involvement of the motor cortex causes convulsions. إذا كان الفيرنج في الموتر كورتكس طوالي حيعمل لي convulsions في الموتر كورتكس. إذا كان الانفولفمنت بتاعت الفيرنج بتاعت الاكزيتيشن او الريليز بتاع الاكزيتيشن اكزيتيتوري نيورو ترانسميتر في الهايبوثالاموس this will result in peripheral autonomic discharge and if it is occurred in the reticulum reticular formation that occur in the upper brainstem, this can lead to the loss of consciousness. طبعا الإبليبسي أو الـ abnormal electrical activity during the seizures أو during the epilepsy episode can be detected by an electroencephalograph وبالدليل المخطط بتاع EEG اللي هي electroencephalograph اللي هو جراف
This is can be recording or recorded by electrodes that distributed over the surface of the skull, تحديدا في اللي هو في الفرونتال وفي التمبورال وفي الاوسيبتال سايتس. وبعد ذلك بتديني اللي هو الريكوردنج بتاع الاي اي جي، وده في النورمال، ده في بيشن عنده او اندر الجنرالايز سيجرز اللي هي نسميها الجراند مال تونيك كولونيك ابليبسي. This is اللي هو الريكورد بتاع بيشن ويز ابسنس سيجرز، ودي بتاع بيشن عنده اللي هو بارشال سيجرز. Different types of epilepsy، طبعا احنا هنمشي فيها سريع الكلام بتاع الباثوفيسيولوجي، الفيسيولوجي والباثولوجي ده هنمشي فيه سريع، بعد ذلك هنركز على الفارماكولوجي اللي هو بتاعنا ان شاء الله تعالى، كان اوريدي ده انتوا اللي هتكونوا درستوه في الفيسيولوجي وفي الباثولوجي. We have mainly there are two types of epilepsy، either partial seizures or generalized seizures. البارشيال سيجرز تتميز بانه هي الفيرنج بيكون هو لوكالايز، ومين لانه هو يكون لوكالايز او يحصل له بايلاترال ديستريبيوشن. اما في الجنرالايز سيجرز بتميز بانه بيكون في انفولفمنت في تقريبا ذا هول اوف ذا برين، وهي بتتميز بانه يحصل صدن او ايميديت لوس اوف كونشسنس عكس البارشيال سيجرز. البارشيال سيجرز وي هاف 3 تايبس، سمبل بارشيال سيجرز وكمبلكس بارشيال سيجر وسكندرلي جنرالايزد. تبدا بارشيال تبدا بعدك تتحول لجنرالايز سيجرز. اما في الجنرالايز سيجرز عندنا الجنرالايز تونيك كولونيك اللي هي بنسميها الجراند مال، الجراند مال سيجرز، ودي تكون اكثر واحده هي الدراماتيك واصعب واحده فيهم. في الابسنس سيجرز هي لانها اقل منها، بتيت مال بيكون فيها فقط لوس اوف كونشسنس ويزاوت سيجرز، عشان كده بنقول عليها ابسنس سيجرز، لكن بيجي هي جنرالايز لانها فيها لوس of consciousness، أظن إنه ممكن يستمر only few seconds. We have the myoclonic jerking برضو من ال type من ال convulsion أو من ال seizures، usually involve one of the limbs mainly في ال leg أو في ال hand. وفي حاجة اسمها the atonic seizures، دي كلها أنواع مختلفة من ال generalized seizures. طيب نتكلم عنهم شوية لأنه عندهم يعني في الدرج عشان نكون عندهم علاقه بالاكتيفيتي او السبيكترم او الاكتيفيتي بتاعت الدراكس. نلقى مجموعه من الدراكس هي فعاله في البارشيال سيجرز مع التونيك كرونيك سيجرز، والمجموعه الاخرى هي فعاله في الابسن سيجرز، وبعض الدراكس فعاله فيهم الاثنين مع بعض. البارشيال سيجرز ار ذوز in which the discharge begin locally and often remain localized. في البارشيال سيجرز اللي هو الديسشارج الابنورمال اكسيدنتالي ديسشارج بتاع الفيرنج بتاع النيورونز ده بيبدا هو لوكال بيبدا لوكالي، وفي الغالب انه هو remains localized. There are three, as we mentioned, three types of partial seizures اللي هي the first one اللي هي simple partial seizures، ودي اقل واحده فيهم منها هي complicated least complicated لان عندها minimum spread of the abnormal discharge. البيشن بيكون عنده normal consciousness، هو يعني واعي ما فقد الوعي، واعي and awareness are preserved، يعني هو يكون الوعي بتاعه موجود يعني. The second type اللي هي البارشيال الكومبلكس بارشيال سيجرز، كومبلكس ليه؟ لانها هي بتبدا localized onset but discharge becomes more widespread usually bilateral بالاتجاهين بيحصل spread، فدي بنسميها complex partial seizures، وبرضه معناها برضه ما فيها loss of consciousness. النوع الاخير اللي هو secondarily generalized attack، بما انه generalized معناها حيكون فيه اكيد اللي هو يتحول ل generalized in which the partial seizures immediately precedes to a generalized tonic colonic اللي هي جراند مال سيجرز، ما هيكون مع مصاحب ليها loss of consciousness. There is no evidence of اما في طيب انتهينا من النوع الاول اللي هي البارشيال سيجرز، نجي لانواع النوع الثاني من السيجرز اللي هي جنرالايز سيجرز. في الجنرالايز سيجرز بصوره عامه there is no evidence of localized onset، يعني هي حتبدا عامه بصوره جنرالايز، مين اللي بتبدا جنرالايز عشان كده سميناها جنرالايز سيجرز، ما في evidence دليل عن انها هي start او begin localized. Generalized seizures involve the whole brain، عشان كده بيحصل معاها immediate loss of consciousness
وده هو الكاركترستيك ايفنت في الجنرالايزد سيجرز. The main categories of generalized seizures اللي هما we have the most dramatic اللي هي generalized tonic colonic اللي هي بنسميها grand mal seizures. They are most dramatic of all epileptic seizures and are characterized by tonic rigidity of all extremities. بيكون فيها loss of generalized tonic colonic, بيكون فيها loss of consciousness followed by tonic, والtonic هي شنو؟ tonic معناها continuous contraction followed by colonic. colonic means rapid contraction and relaxation phases. tonic and colonic يمكن دي في البيكتشر دي واضحه هنا, دي tonic phase, this is a tonic phase and this is a colonic phase. tonic phase means continuous contraction and the colonic phase means rapid contraction and relaxation phases. May be followed by a period of confusion. دائما التونيك كولونيك ابليبسي بيكون المريض بعديها طوال هو followed by confusion and exhaustion. This is due to the depletion of glucose and energy stores نتيجة للcontraction and relaxation that occurred continuously for a longer period of time. فبالتالي بيحصل exhaustion and confusion due to the depletion of glucose من الـ and الـ energy stores من بالذات من البرين. The second type of generalized seizures we have the absent seizure. The absent seizures اللي هي بكون فيها characterized by both sudden onset and abrupt cessation لل loss of consciousness. We have a video here لكن ما عارف يشتغل اذا اشتغل معانا. طيب ان شاء الله حارسل لكم بعد المحاضرة لانه ما حيشتغل في العرض كده. بعد المحاضرة حارسل لكم الفيديو ده واللي هو فيه الفيزيشن ده في الشيلدرينج ده تشايلد ده بيعمل اندكشن للابسن سيجرز وبيخليه اللي هو ينفخ في البيبر دي عشان ما بعد ذاك يحفز يعمل اندكشن للابسن سيجرز. وهتلاحظ انه في خلال ثواني ان الطفل ده بيفقد الوعي بتاعه بدون يعني, والدليل على انه بيفقد الوعي ما بيستجيب للاوردرز او الكلام اللي بيقولوا له الفيزيشن ده لمده ثواني, بعديها بيفيق بيرجع طبيعي. عشان كده بيكون في sudden onset and abrupt cessation, بداية مفاجئة وتوقف مفاجئ برضو, وده في within seconds. الفترة دي هي الـ absent seizures. ما فيها طبعا سميناها absent seizures لأن ما فيها قلنا ما فيها seizures وما فيها convulsions في اللي هو involved in the limbs أو في المسلز. Okay. Tristan, where were we today? At the doctor's appointment. Right. We went to a neurologist because الحمد لله هو في الفيديو اشتغل. Seizures. At the neurologist, the neurologist induced ones. We're going to do that here for you guys. All right. So what did the doctor have you do? Make me do this. Like this. شايفين هو الآن بيستجيب للأوردرز. Till now هو مستجيب. لاحظ دي اللحظة الآن هو absence, الآن هو under absence seizures. شايفين هو ما قاعد يستجيب. الآن أفاق, الآن حصل له اللي هو abrupt cessation.
الآن هو absent. نعم في الأبسنت سيجر. الآن هو طيب. بعد الآن اتكلمنا عن أخذنا المقدمة بتاعتنا دي عن الإبليبسي. الآن نتكلم عن الفارماكولوجي بتاع الأنتي إبليبتيك دراجز. Therapy is symptomatic in which available drugs inhibit seizures but neither effective prophylaxis nor cure is available. حقيقة نحن الأدوية بتاعتنا كل الأدوية اللي بنستخدمها لعلاج الصرع الإبليبسي هي نعتبرها symptomatic, تعمل symptomatic relief للسيمتوم, تقلل من الانسيدنس بتاع السيمتومز, لكن effective prophylaxis نهائي من الـ من الـ من الإبليبسي الأوكيرنس بتاع الإبليبسي أو كومبا أو اللي هو كيور كومبليت كيور علاج تام من الإبليبسي لحد الآن هو ما أفيلابل. فهي فقط بتقلل لي من إذا كان المريض مثلا في الشهر بيجيه أو أسبوعيا بيجيه نوبة بتاعت إبليبسي أو في الأسبوع مرتين, ممكن بعد ما يستمر في العلاج بتاعنا الأنتي إبليبتيك دراكس تقوم تجيه في الشهر مرة واحدة أو كل شهرين مرة واحدة حسب الريسبونس بتاعته للتريت مان. Compliance with medication is a major problem because of the need of for long-term therapy together with unwanted effects of many drugs. واحدة من المشاكل اللي بتواجهنا في العلاج بتاع الصرع اللي هي compliance بتاعت البيشن, يعني الاستجابة بتاعت المريض أو المطاوعة بتاعتهم وتقبلهم للاستمرارية في العلاج, ودي واحدة من عندها مشكلة لسببين. السبب الأول إنه الأدوية بتاعت الإبليبسي بنستخدمها for long term therapy, أقل دواء بيتكتب لمدة سنتين بيبدأ 6 شهور ثاني بعد ذلك تحول سنتين. فالمشكلة الثانية إنهم هم زي ما هنعرف إنه كل الأنتي إبليبتيك دراجز ديل عندهم بروفايل بتاع unwanted effects كبير عالي جدا جدا, فالحدوث بتاعت الآثار الجانبية والسايد إفكتس واحدة من المشاكل اللي بتخلي المريض يعني نسبة انه التزامه والادهيرنس بتاعه بتناوله للدواء بتاع الانتي ابليبتيك دراجز يبقى لنا مشكلة تواجهنا في الاستخدام وفي العلاج بتاع الابليبسي. Three main mechanisms appear to be important in the action of anti epileptic drugs, وهم ديل. اول حاجة enhancements of GABA action, احنا تكلمنا in the first lecture in details about this, the enhancement بتاع GABA action, وده بيتم بديفرنت ميكانيزم اتكلمنا عنها في المحاضره الاولى. والحاجه الثانيه الانهيبيشن اوف ذا صوديوم شانل, لانه الصوديوم هو مهم جدا جدا لكل الاكزايتابل توشوز اكزايتابل ممبرينز. الانترانس بتاع الصوديوم هو التريجر بتاع الاكشن بوتنشال عن طريق الاميديت ديبولاريزيشن اللي بيعمل الصوديوم. والميكانيزم الثالث اللي هي الانهيبيشن اوف ذا كالسيوم شانل, وبالذات عندنا هنا في البرين اللي هي حاجه اسمها بي تايب كالسيوم شانل. These are the main three mechanisms that involved in the treatment of epilepsy with the anti-epileptic drugs. The first اللي هي enhancement بتاع GABA action أو drugs that potentiate GABA action, example البنزودازيبين والباربيتوريتس. دي نحن عارفين البنزودازيبين والباربيتوريتس عن طريق إن الموديوليتر سايد بتاعتهم هم بيعملوا بوتنشيات الجابا اكشن, شرحناها المره اللي فاتت. والطريقه الثانيه اللي هي عن طريق وي كان بوتنشيات الجابا اكشن عن طريق الانهيبيشن بتاع الجابا ري ابتيك, ودي ذكرنا الجوفاسين والنيبوكوتيك اسيد الاثنين ذكرناهم, زي الدواء التالي الجديد اللي هم اسمه التيجابين. التيجابين او الجوفاسين والنيبوكوتيك اسيد ديل بيعملوا انهيبيشن للجابا ترانسبورت اللي هي الجات 1 جابا اللي هو جلوتاميك اسيد ترانسبورتر 1 اسمها جات 1 جلوتاميك اسيد ترانسبورتر 1. هم بيعملوا له انهيبيشن اللي هم التيجابين والجوفاسين والنيبوكوتيك اسيد, فبالتالي بيعملوا انهيبيشن للابتيك بتاع الجابا, وبالتالي بيخلوا جابا افيلابل في السينابتيك كليفت, وبالتالي كان اكزيبتنج اتس افكت. البوتنشال او الانهانسمنت الميكانيزم الثالثه للانهانسمنت بتاع الجابا اكشن عن طريق الدراجز ذات انهبت الجابا ميتابوليزم. ونحن عرفنا ان الجابا ميتابوليزم بيتم بواسطه
اللي هو الجابا ترانس امينيز، وعندنا دواء اللي هو اتكلمنا عنه ذا فيرست دراج وي منشند اللي هو البيجا باترين، بيعمل انهبيشن للجابا ترانس امينيز، بالتالي كان انهبيت الميتابوليزم بتاع الجابا and so lead to increase في الاندوجينس ليفل اوف جابا، بالتالي كان بوتنشيت او انهانس الجابا اكشن. الميكانيزم الثانية بالنسبة للانتيبليبتيك دراجز اللي هي الانهيبيشن اوف الصوديوم فانكشنز، and this is the principal mechanism of action of phenytoin, carbamazepine, lumotrigine. It may also contribute the effects of phenobarbital, valproate and توبيراميد. يعني هي دي الميكانيزم الاساسيه للفينايتوين والكاربامازيبين واللوموترايجين. الادويه الثالثه دي اللي هي الثانيه دي اللي هي الفينوباربيتال والفالبروبيت والتوبيراميد، دي اللي بيشتغلوا بانزل ميكانيزم، لكن من ضمن الميكانيزم اللي بيشتغلوا بهم برضو اللي هي ما اساسيه بالنسبه لهم، لكن برضو بيعملوا اللي هو ان اكتيفيشن للصوديوم شانل. The third mechanism اللي هي inhibition of the voltage gated calcium channel. This is the principal mechanism of action of the isoximide والديميثاديون. ومديل الاثنين الأدوية دي الاسوكسيمايد والديميثاديون هم مديل are very effective for treatment of أو useful for treatment of the absent seizures. دي الكالسيوم channel. وهم ديل وي هاف الايسوكسيمايد والديميثاديون والباراميثاديون والميثاديون، كلهم بيعملوا انهبيشن لديس تراي كالسيوم شانل، تحديدا هي اسمها ال5 كالسيوم شانل، وبالاضافه للفالبرويت صوديوم فالبرويت اللي هو الفالبرويك اسيد، برضه هو بيعمل عنده واحده من الميكانيزم اكشن بتاعته ان هو بيعمل انهبيشن لديس تايب اوف كالسيوم شانل. طيب الان هنتكلم ان احنا قلنا الانتيبليبتيك دراجز بنقسمه لدراجز ذات يوز ان تريتمنت اوف بارشيال اند جنرالايز تونيك كولونيك سيجرز، يعني اللي لقينا احنا الادويه دي فعاله في علاج البارشيال سيجرز زائد ليهم التونيك كولونيك اللي هي جنرالايز تونيك كولونيك سيجرز. مجموعه ثانيه من الادويه هي فعاله فقط في الابسنت سيجرز، ومجموعه ثالثه من الادويه ممكن تكون فعاله فيهم الاثنين. نبدا بالمجموعه الاولى اللي هي دراجز ذات ار او بنستخدمها دراجز ذات يوز ان تريتمنت اوف البارشيال سيجرز ان الجنرالايز تونيك كولونيك سيجرز. ذا ميجر دراجز فور بارشيال اند جنرالايز تونيك كولونيك سيجرز اللي هم وي هاف الفينايتوين، الكاربامازيبين اللي هم مشهور بالتيجريتول، براند نيم بتاعه تيجريتول، وي هاف الفالبرويت صوديوم فالبرويت، وي هاف الباربيتوريتس الفينوباربيتال an example of this barbiturate, and the new drugs اللوموترايجين والجابامينتين والاوكسكاربا اللي هو الاوكسكاربازيبين والتوبيراميت والفيجا باترين، دي اللي هم كلهم بنستخدمهم للبارشيال عن الجنرالايزد تونيك كولونيك سيجرز. طيب let us start with الفينايتوين. الفينايتوين is highly effective in reducing the intensity and duration of electrically induced convulsions in mice, but it is ineffective against the liptazole induced convulsions. طبعا ده في الاكسبيرمنتال فارماكولوجي، احنا لما يكون عندنا انتيبليبتيك دراج وده نجربه بنجربه في الانيمالز تحديدا في المايس وفي الراتس. طيب اللي هي الكونفولشنز هي بيعمل لها اندكشن كيف؟ يعني بنعمل لها نعمل لها اندكشن في الحيوان كيف؟ بطريقتين، الطريقه الاولى عن طريق الالكتريكال كارنت، نعمل نوصل الالكتريكال كارنت في السكالب ونعمل كونفولشن للانيمال، والطريقه الثانيه ندي كيميكال سبستانس دراج بيعمل ابليبسي اللي هو زي دراج اسمه اللي هو كيميكال سبستانس اسمها الليبتازول، زي ما هناك عندنا الاستريكنين والبيكوكولين والبيكروتوكسين، دي كلها بتعمل كونفولشنز، برضو الليبتازول بيعمل كونفولشنز. طيب الكونفولشنز اللي بنعمله بالالكتريسيتي او اللي هو الالكتريكالي انديوس كونفولشن
بنلقى الفينايتون هو فعال في انه يعمل اللي هو يعمل ريدكشن للديس الكتريكال انديوس كونفولشن، لكن ما فعال في الكونفولشن اللي بنعمله بالليبتازول as a chemical inducer for convulsions. A therapeutic concentration at therapeutic concentration الفينايتوين have the major action of vinaitoin is to block a sodium channel. ودي اللي هي principal mechanism of action بتاعته، يعني يعمل بلوك للصوديوم channel ده في therapeutic concentration and inhibit the generation of repetitive action potential نتيجة للانهيبيشن اللي بيعملوا في الفيرنج بتاع النيورونز. الفارماكوكينيتيك الفينايتوين very important، ممكن مرة علينا في الفارماكوكينيتيك بالذات لما تكلمنا عن حاجة اسمها saturation kinetic. طيب فينايتوين is metabolized by hepatic mixed function oxidase into active ingredient أو active metabolite and it's secreted mainly as اللي هو glucuronide conjugated glucuronide يعني phase 1 and phase 2 metabolism. Its metabolism show characteristic of saturation kinetics which means that quickly can develop symptoms of toxicity. ليه؟ لانه that is meaning الفينايتوين لما يكون في high concentration بيحصل له metabolism بالفيرس order بالزيرو order kinetic. دي قلنا الدراجز ذات شو ساتوريشن كاينتيك معناها means ان الدراجز دي لما تكون في higher plasma concentration they are metabolized by zero order kinetic. انتوا عارفين انه عرفنا انه zero order kinetic الاماونت بتاعت الدراجز اللي بيحصل لها elimination does not proportional to plasma concentration هي fixed amount. ودي هنا الخطوره بتاعت انه يحصل له toxicity لانه معناها الميتابوليزم بتاعه هيكون بطيء جدا جدا. يعني لو البلازما كونسنتريشن كان 500 ملي جرام بير ديسيليتر معناها سي فور اكزامبل انه كل ساعه مثلا بيحصل له اليمينيشن ل 5 ملي جرام ل 10 ملي جرام وكده يستمر بالطريقه دي بالزيرو اوردر كاينتيك لحد ما البلازما كونسنتريشن يقل لحد ما سي مثلا انه يحصل 100 او 200 ملي جرام بعد ذاك يحصل له ميتابوليزم بواسطه الفيرس اوردر كاينتيك. والفيرس اوردر كاينتيك زي ما عرفنا ان هي الاماونت اللي بيحصل لها اليمنيشن هي بروبوشنالي تتناسب تناسب طردي مع البلازما كونسنتريشن. يعني ال 100 دي بعد زمن بعد الهاف لايف تايم هتبقى كم؟ هتبقى 50 بعد شويه هتبقى 25. بالطريقه دي معناها هيحصل رابيد اليمنيشن بواسطه الفيرس اوردر كاينتيك. لذلك عنده مشكله في الحاله بتاعت الاوفر دوز والتوكسيسيتي بتاعته لانه هو عنده ساتوريشن كاينتيك. الكلينيكال يوزز الفينايتوين بنستخدمه is the one of the most effective drugs against partial seizures and generalized tonic colonic seizures. واكشن احنا كل اللي بنتكلم عنها الان دي هي فعاله في البارشال سيجرز معاهم generalized tonic colonic seizures. The drug is not effective against absent seizures which may even get worse. الفينايتوين ما فعال على الاطلاق في الابسنت سيجرز، بالعكس هو ممكن يعمل لي يفاقم لي المشكله بتاعت اللي هو جيت ات ورس يفاقم لي المشكله بتاعت الابسنت سيجرز اذا حاولنا نعالجها بالفينايتوين. السايد افكتس وكزي ما ذكرنا كمعلومه عامه معظم الانتيبليبتيك دراكس دي تتميز بالبروفايل بتاع الانونتد افكتس بتاعها، تلقى عندها وايد بروفايد اوف انونتد افكتس. وده واحده قلنا من المشاكل اللي هي عندها بتقلل لي الكومبليانس بتاع، عندها مشكله في الكومبليانس بتاع. تتقسم السايد افكتس لمايلدر سايد افكتس انكلود الفيرتيجو اللي هو الدوار، ايتاكسيا ترنح، هيديك، نستاجماس واللي هي دي عباره عن انكنترولابل ريبيتيف اي موفمنت نستاجماس، سيديشن، hyperplasia of the gum and اللي هو وديل هما الhyperplasia بتاعت الجمس هي often develops gradually when a drug اللي هو used continuously or for a long period of time. Also hirsutism اللي هي excessive hair growth بالذات في الفيميل نتيجة لل increase androgen secretion that stimulated by الفينايتوين يحصل hirsutism. وطبعا بيعمل لي برضو الفينايتوين بيعمل لي فيتال ابنورماليتيز بالذات
هو تيراتوجينيك هيعمل لي فيتال ابنورماليتي بالذات يعمل لي كليفت باليت اللي هي الشفه الارنبيه في الاطفال حديثي الولاد المولودون نتيجه للتيراتوجينيك افكت اللي هي المال فورميشنز اللي بيعملها البنايتوين اف جيفن او اف تيكن ديورينج البريجنسي. عنده سفير ايديوسينكريتيك رياكشن ونحن عرفنا لو تتذكروا عرفنا في السيمستر الاول اللي هو ايديوسينكريتيك رياكشن معناه شنو؟ ايديوسينكريتيك رياكشن قلنا هو عباره عن harmful abnormal drug effect that occur in small proportional of the individuals. السفير يمكن المايلد سايد افكتس تحصل في كل المرضى اللي بيتعاطوا الفينايتوين لكن السفير ايديوسينكريتيك رياكشن تحصل في اللي هو في لو بروبورشنال يعني في نسبه ضئيله ممكن تكون نسبه اقل من 1% او 0.1% في البيشن ذات التيكينج الفينايتوين فور تريتمنت اوف ابليبسي. واللي هو الايديوسينكريتيك رياكشن دي انكلودنج الهيباتايتس وبعض السكين رياكشنز دي الجم هايبربليجيا ذات ديفلوب ديو تو ذا اللي هو الادمنستريشن بتاع الفينايتوين ودي النستاجماس واللي هي عباره عن ريبيتيف ان كنترولابل موفمنت اوف ذا اي دي نستاجماس ودي هم عباره عن سايد افكت ذات اوكير ويز ذا ويز الفينايتوين. وي هاف ذا سكند دراج ذات يوز فور تريتمنت اوف البارشيال seizures and generalized tonic chronic seizures اللي هو we have the carbamazepine واللي هو المشهور بالتيجريتول the famous brand name for carbamazepine. Pharmacologically and clinically its action resembles those of phenytoin that means انه هو بيشتغل mainly في الصوديوم inhibition بتاع الصوديوم channels. It appears to be particularly effective حتى ده في ال الاكتيفيتي بروفايل هو افكتيف ان تريدنج كومبلكس بارشال سيجرز وهي واحده من البارشال سيجرز اللي هي الكومبلكس بارشال سيجرز. كاربامازيبين بلوكس الصوديوم تانيلز ات ثيرابيوتيك كونسنتريشن ان انهيبيتس هاي فريكوانسي ريبيتيف فايرنج ان ذا نيورونز وبالتالي ديكريز اللي هو الاكزايتيشن اوف ذيس نيورونز. The clinical uses carbamazepine is considered the drug of choice for partial seizures and many physicians also use it in the first for the generalized tonic clonic seizures. It can be used with phenytoin in many patients who are difficult to control. يعني إذا كان المريض ما استجاب للفينايتوين لوحده أو ما استجاب للكاربامازيبين لوحده نستخدمه الاثنين مع بعض together to control this difficult control patient. The drug is also very effective in some patients with trigeminal neuralgia. Trigeminal neuralgia واحدة من neuropathic pain. Neuropathic pain هو فعال جدا في neuropathic pain وبالذات للtrigeminal neuralgia وبيستخدموه للاستخدام ده. من كده ما تستغرب إذا جيت طبيب بتاع أسنان لأن trigeminal neuralgia which affect the teeth والبو فيكون عنده trigeminal neuralgia يكتب له الكاربامازيبين for treatment of this trigeminal neuralgia. The drug is also useful in some patients with mania اللي هي عندهم bipolar depression اللي هو الاكتئاب ثنائي القطب bipolar depression يكون عندهم mania المريض يكون sometimes عنده اللي هو depression اكتئاب و sometimes المود بتاعه يبقى عالي يعني يكون عنده فده بسموه bipolar depression او بسموه المانيا عشان كده الادويه اللي بنستخدمها للبايبولار ديبريشن بنقول عليها مود ستابلايزر عشان تو اللي هو ستابلايز المود سوينجز لانه بيتارجح بين انه هو ديبريست لاوفر انه هو يوفوريك او يا هو البيشن ويز هاي مود والديبريست فديس فلكتويشن بنستخدم لهم اللي هم الدراج ذات كولد مود ستابلايزر او بيسموهم الدراج ذات يوز فور تريتمنت اوف البايبولر ديبريشن او فور تريتمنت اوف المانيا. واحد منهم اللي هو الكاربامازيبين هو برضه اثبت فاعليته في التريتمنت بتاعت البايبولر ديبريشن. The pharmacokinetic profile بتاع الكاربامازيبين هو will absorb it orally
peak levels occur or achieved after 6 to 8 hours after administration of the drug orally. Slowing absorption by giving the drug after meals help the patient to tolerate larger total daily dose. إذا المريض يعني الجرعة كانت كبيرة بالنسبة له محتاج يدو 400 أو 200 ملي جرام كانت بالنسبة له كبيرة في البداية هيسيبني a lot of side effects عشان ما يقدر يتحملها ننصحه بأنه نديها له after meal لأنه الفوت هنا هيعمل slow absorption بالتالي هيمنع البيك السريع بتاع البلازما concentration وبالتالي يقلل من الانسيدنس بتاع الادفيرس افكتس وبالتالي يساعد البيشن تو توليريت ذيس لارج دوزز. Side effects بتاعت unwanted effects بتاعت الكربامازيبين the most common dose related adverse effects are diplopia. Diplopia يعني double vision المريض يشوف الحاجة اثنين double vision and ataxia also occur with الكربامازيبين. Other dose related complications include mild gastrointestinal upsets and drowsiness. وبصورة عامة الكربامازيبين في الانسيدنس بتاعت الادفيرس افكتس بتاعته هو اقل من الفينايتوين لكن ده برضه يعني هو ما بيعفيه انه هو عنده اللي هو بروفايل بتاع ديفيرس دراج رياكشنز. We have the third drug in this group اللي هي drugs that use for partial seizures and tonic colonic seizures. We have الفينوباربيتال وده من الاسم بتاعه هو بينتمي للعائله اللي اتكلمنا عنها قبل كده اللي هي الباربيتوريت. The antiepileptic effects of الفينوباربيتال its activity profile closely resembling phenytoin. It is ineffective in treating absent seizures. هو بيشبه لي في الاكتيفيتي بروفايل بتاعه زيه زي الفينايتوين معناها ذات از مين ان هو فعال في البارشال سيجرز عن التونيك كولونيك جنرايزد سيجرز. Mechanism of action like vinitoin, الفينوباربيتال suppress high frequency repetitive firing in neurons in culture through action on sodium conductance but only at higher concentration. الفينوتوين هو صحيح باربيتوريت بيشتغل بنفس الميكانيزم بتاع الباربيتوريت في انه هو موديوليتنج الجابا ترانسميشن عن طريق انه هو عمل اكتيفيشن للجابا او بوتنشيت الجابا اكشن برضه غير كده اضافه للبوتنشيشن بتاع الجابا اكشن اللي هو المعروف بالنسبه للباربيتوريت ثرو الموديوليتري سايد بتاع الباربيتوريت في الجابا اي ريسبتورز هو برضه بيعمل لي انهيبيشن للصوديوم شانل بيعمل لي انهيبيشن للصوديوم شانلز وبالذات في الهاير كونسنتريشن بالذات اللي هو الكلام ده بت اولي قلنا ات هاير كونسنتريشن. الكلينيكال يوزز اكيد بما انه بيشبه في الاكتيفيتي بروفايل بيشبه البنايتوين معناه هيكون زيه زي البنايتوين هو فعال في البارشال سيجرز عن الجنرايز تونيك كولونيك سيجرز. الفينوباربيتون او الفينوباربيتال مي وورسن سيرتين بيشن ويز ابسنت سيجرز ان اتونيك اتاكس. البيشن عندهم اتونيك اتاكس وعندهم ابسنت سيجرز هم كان وورسن ذم زيه زي الفينايتوين برضه لانه قلنا الفينايتوين كان اوس وورسن الابسنت سيجرز. السايد افكتس بتاعت الفينوباربيتال ذا مين انونتد افكتس اوف الفينوباربيتال از سيديشن بصوره عامه معظم الانتي بليتيك دي هي او كلها تعمل لي سيديشن. Other things include الميجالوبلاستيك ممكن نعمل لهم ميجالوبلاستيك انيميا وده ممكن نعتبره idiosyncratic reaction that caused also by الفينايتوين. ممكن نعمل لهم mild hypersensitivity reactions and osteomalacia اللي هي هشاشة بتاعت العظام. هو ممكن يعملها الفينوباربيتال. Like other barbiturates, it must not be given in patients with porphyria. زيه زي other barbiturates ما بندي للمرضى اللي عندهم البورفيريا اللي هم ذكرناها in the previous lecture واللي هي نادية من الاكسسيف برودكشن بتاع البورفارينز وده ليه؟ لأنه الفينوباربيتال هو زيه زي الباربيتوريت ار انزيم انديوزر بالتالي ممكن يساعد في الديجراديشن بتاع الهيم وبالتالي كان انكريز الليفلز بتاعت البورفارينز واللي هي ممكن تعمل ايه اتاك بتاعت بورفيريا عند البيشن اللي هم عندهم بورفيريا. In overdose الفينوباربيتال produces coma
a respiratory and circulatory failure, as do all barbiturates. زي وزي الباربيتوريت زي ما we see in the previous lecture. في الأوفر دوزج بتاعتها ممكن تعمل لي respiratory and circulatory collapse أو failure نتيجة للأوفر دوز، نتيجة للديبريسنج أو الانهبيتوري effect في السنترال نيرفس سيستم. The fourth drug we have lamotrigine. اللاموترايجين principal mechanism of action like that of phenytoin. That is mean انه inhibit اللي هو الصوديوم channel فبالتالي بيعمل inhibition للانترانس بتاع الصوديوم بالتالي يعمل inhibition للفيرين. It also inhibit the release of excitatory amino acids اللي هم الجلوتاميت او الاسبارتيت او any other excitatory neurotransmitter in the brain. اللاموترايجين is almost completely absorbed. This pharmacokinetic هو protein binding is only about 55%. Its plasma half-life time is about 24 hours. The clinical use of lamotrigine, most control studies have evaluated lamotrigine as add-on therapy. يعني ما لوحده في الإبليبسي بنستخدمه add-on therapy. يعني مريض بيستخدم الفينايتوين أو بيستخدم الكاربامازيبين نقوم نضيف له بعد ذاك اللاموترايجين ما لوحده. Some also suggest that the drug is effective as monotherapy لوحده for partial seizures. لكن في الغالب الاستخدام الغالب له انه هو بنستخدمه as add-on therapy. يعني مريض بيستخدم فينايتوين او بيستخدم كاربامازيبين او بيستخدم فالبرويك اسيد نقوم نديه لاموترايجين اللي هو كدواء مصاحب عشان ما يزيد الافكتيفنس بتاع الانتي ابليبتيك drug. The drug also active against the absence seizures and the myoclonic seizures in children. ممكن ده الوحيد في المجموعة دي هو ممكن يكون فعال في absence seizures والmyoclonic seizures in children. The adverse effects include dizziness, headache, diplopia, nausea and somnolence اللي هو اللي sleeping and skin rash. This is the adverse effects of lamotrigine. We have gabapentine and pregabalin. هم ديل يشبهوا بعض دوين يشبهوا بعض عشان كده خديناهم مع بعض gabapentine and pregabalin. هم في البداية لما صنعناهم يمكن من الاسم بتاعهم هم structurally related to الجابا دارين متوقعين انهم هم يكون عندهم agonistic effect في الجابا ريسبتر لانهم هم structurally related to الجابا لكن اتضح لنا انه هم الميكانيزم اكشن بتاعتهم ما عندها علاقه بالجابا ريسبترز ممكن نشوف الكلام ده هم مين اللي بيشتغلوا عن طريق انهم يعملوا انهيبيشن للتي تايب كالسيوم شانل تي تايب كالسيوم شانل their main mechanism of action appears to be on L type calcium channel function and they also inhibit the release of various neurotransmitters and modulators but the details remain unclear لحد الآن details mechanism of action بتاعتهم هم unclear they are effective as an adjunct against partial seizure and tonic colonic seizures هم بنستخدمهم كعلاج مصاحب للأدوية بتاعت partial seizures و tonic colonic seizures وهم عندهم anti epileptic effects مثبت يعني they also have been found to be effective in the treatment of neuropathic pain. هم بيدوهم للنيوروباثيك بين فعالات جدا وممكن الان هم استخدامهم الكثير اكثر يعني في البراكتس ما للابليبسي استخدامهم الكثير للنيوروباثيك بين اي واحد تلقاه بيستخدم جابابنتين يقول لك عنده غضروف او عنده انذر نيوروباثيك بين بيستخدم الجابابنتين او البريجابالين لكن عندهم الان ممكن الكلام ده مذكور لتر هنا سايد افكتس بتاعتهم mainly sedation and ataxia اللي هم لسه فيه لكن مقارنه بالاذر انتي ابليبتيك دراجز اللي هم السيديشن والايتاكس يعني احنا بقول لك كل الانتي ابليبتيك دراجز بيعملوا سيديشن من السايد افكتس بتاعتهم سيديشن مصاحب له ايتاكسيا طوال لكن اقل هم ديل بيعملوا سيديشن عن ايتاكسيا لكن اقل من الاذر انتي ابليبتيك دراجز لكن مشكلتهم في البراكتس بالذات البريجابالين عنده هو extensively abused عنده اللي هو abused كثير جدا جدا بالذات ممكن في الدول العربية تحديدا السعودية الشباب بياخذوا الليريكا
واللاريكا ده هو التريد نيم البراند نيم بتاعه بتاع شركة عالمية اسمها فايزر مصنعها في الشكل بتاع اللاريكا. اللاريكا ده يمكن أكتر دواء في السعودية اللي بياخدوه الشباب، ولانه بيعمل ايوفوريك ايوفوريا يعني بيصلح المزاج بيعمل السكليت المصري ريلاكسيشن، بالتالي هو اساسا هو اليوفوريك افكت بتاعه ده هو اللي خلى الناس يعمل له ابيوز، عنده ابيوز كتير. يمكن الحين عندي لا في السودان عندنا صح ابيوز لادويه ثانيه كثيره، لكن بالذات البريجابالين يعني في السودان الابيوز بتاعه يكاد يكون ما موجود، لكن ملاحظ في السعوديه اكثر دواء هو abused هو البريجابالين الليريكا. ممكن لو الزمن أزعفنا إن شاء الله تعالى نفرد محاضرة خاصة بالabused drug إذا عندنا زمن، ممكن بعد ما نخلص بقية الكورسات أو بقية المقررات في الأزر سيستيمز، وممكن نأخذ محاضرة عن ال هو الدرج abuse إن شاء الله تعالى. We have topiramate برضو بينتمي للمجموعة drugs that use for partial seizures and generalized tonic-colonic epilepsy. التوبيراميت appears to be or to do a little of everything. عشان كده بنقول عليه بليوتروبيك. بليوتروبيك معناها بيشتغل ب different mechanism of action. واحدة يعني little of everything يعني يعني هو صوديوم تاني البروكر لكن أقل من الفينايتوين. هو كالسيوم تاني البلوكر لكن اقل من الايسوكسامايد. هو بيعمل انهيبيشن للجابا يعني بيعمل بوتنشيشن للجابا لكن اقل من الباربيتوريت. يعمل انهيبيشن للجابا ترانس امينيز لكن اقل من الفيجاباترين. يعمل انهيبيشن للابتيك بتاع الجابا لكن اقل من الجوفاسين والنيبوكوتيك اسيد. اذا هو كان دو قلنا هو دو ا ليتل اوف ايفريثينج. الدراكس اللي بيشتغل في الفارماكولوجي كمصطلح الدرج اللي بيشتغل بديفرنت ميكانيزم اوف اكشن بنقول عليه بليوتروبيك. بنقول عليه بليوتروبيك ذات انديكيت ذيس دراجز اكت باي ديفرنت ميكانيزم اوف اكشن. بلوكينج صوديوم شانل انهانسينج ذا اكشن اوف جابا. بلوكينج الامبا ريسبتورز. الامبا ريسبتورز اللي هي ون اوف ذا جلوتاميت ريسبتورز. And weakly inhibiting carbonic anhydrase. وكمان برضو بيعمل inhibition للcarbonic anhydrase. وتكون مرت علينا متكلمنا عن الديوريتكس الcarbonic anhydrase inhibitors زي الأسيتازولاميد. لأنه بيقلل الفورميشن بتاع البايكربونات وقلل الفورميشن بتاع البايكربونات معناها منعوا اللي هو الاسكيب بتاع البايكربونات من الانسايد السيل من برين تو ذا اوتسايد، لان البايكربونات عندها نيجاتيف تشارج فلما تخرج هي نيجاتيف تشارج طلعت بره السيل من برين معناها هتزيد البوسيبيليتي بتاعت انه يحصل ديبولاريزيشن. نيجاتيف تشارج غادرت معناها هتزيد البوسيبيليتي بتاعت ديبولاريزيشن. عشان كده بالتالي الكربونيك انهيدريز انهبيتر عندهم رول في اللي هو في الابليبسي، ممكن نتكلم عنهم ان شاء الله في نهايه المحاضره. التوبيراميت is spectrum of action resembles that of phenytoin. معناها نحن معناها resembles that of phenytoin طوالي معناها نقول انه هو معناها active against the partial seizure and generalized tonic colonic epilepsy. It produces less severe side effects. Its main drawback is that like many anti-epileptic drugs it teratogenic in animals. التيراتوجينيسي دي مهمة جدا في الانتيبليبتيك دراكس لأنه تقريبا معظم 90 أو 95% من الأدوية اللي بنستخدمها فور الإبليبسي هم تيراتوجينيك. الفينايتوين مشهور بأنه مثلا تيراتوجينيك بيعمل كليفت باليت. الكارباماسيبين مشهور أنه تيراتوجينيك بيعمل لي سباينا بيفيدا اللي هو نيورونال ديفكت وغيره. It's recommended for use as add-on therapy in refractory cases of epilepsy. هو فقط بنوصي به كadd-on therapy للبيشن اللي عندهم refractory cases of epilepsy يعني ما استجابت للأدوية الثانية. طيب نجمع للنجني المجموعة الثانية اللي هي drugs that use in generalized seizures وتحديدا احنا هنا بنقصد absent seizures بالذات. The major drugs for generalized seizures are isoxamide and valproic acid and الأوكسازوليدين ديونس واللي هم ديل مجموعة بتاعت أدوية هم فيهم تريميثادايون والباراميثادايون والدايميثادايون. الترايميثادايون is the first drug found to be effective in absent seizures.
has now been supplanted, يعني replaced by isoximide, which has fewer unwanted effects, لأنه هو عنده side effects أقل منه, especially sedation and hypersensitivity reactions. الأوكسازوليدين ديونز inhibits الكالسيوم currents as isoximide, بيعمل تحديدا بيعمل inhibition T-type calcium channel. The main effects describe the inhibition of calcium. طبعا ده المين, هنا we have دي الإسوكسيمايد, والإسوكسيمايد ده هو مين اللي بيشتغل عن طريق انه يعمل inhibition للكالسيوم channel, بالذات السبتايب بتاعت التي channel. الإسوكسيمايد is particularly effective against the acts and seizures. The most common adverse effects are gastric distress, including pain, nausea, and vomiting. ممكن نتفادى الكلام ده عن طريق إننا can be avoided by starting therapy at low doses with gradual increase to the therapeutic range. عشان ما نتفادى أو نخلي المريض يحصل له tolerance أو tolerate, يقدر يستحمل الجرعة بتاعت الإسوكسيمايد, نبدأ له بجرعة بسيطة وبعد ذلك نزيدها gradual لحد ما نحصل الأوبتيمم أو الثيرابيتيك دوز اللي إحنا عاوزينها. Other dose related adverse effects of isoximide include transient fatigue and less commonly headache, dizziness, hiccup and euphoria. برضو بيعمل euphoria, ده اللي هو الاسوكسيمايد. We have valproic acid أو sodium valproate. Valproate has many effects, برضو هو bilirubin, معناه عنده many effects. اللي هو probably works by several mechanisms. اللي هم أول حاجة الفالبرويت ممكن يعمل لي cause a significant increase in the GABA content of the brain and it's a weak inhibitor of the GABA transaminase. هو بيزيد لي الليفل بتاعت حسب الستديز اللي اتعملت فيه, إنه هو بنلقاه بيزيد لي الكونتينتس بتاعت الجابا في البرين, وهو suggested إنه هو weak inhibitor للجابا transaminase. زي الفيجا باترين. الفالبرويت also facilitate glutamic acid decarboxylase اللي هو الجات, وده قلنا الانزيم اللي بيصنع لي منه بيصنع لي الجابا, بالتالي بيزيد من السينسيس بتاع الجابا عن طريق انه ينهاص يعمل انهاصمنت للجلوتاميك اسيد ديكاربوكسيليز. بيعمل انهيبيشن للجابا ترانسبورتر 1 اللي هو الجات 1, بالتالي بيعمل انهيبيشن للابتيك بتاع الجابا, دي برضها بيزيد الكونسنتريشن بتاع الجابا. It also inhibit الميكانيزم الأخيرة إنه also inhibit the sodium channel, لكن بدرجة أقل من ذات observed with الفينايتوين. إذن دي هو بليوتروبيك act by several mechanism of actions. Clinical uses of valproate, هو effective against the absent seizures زي الإسوكسيمايد. هو والإسوكسيمايد فعالات في الأبسنس سيجرز, ونخد في بالنا إنه الفينايتوين والفينوباربيتال كان worsen the absent seizures. Although isoximide is the drug of choice when absent seizures occur alone, لو كان المريض بيعاني فقط من absent seizures, the drug of choice هو الإسوكسيمايد. لكن إذا كان المريض عنده concomitant generalized tonic colonic مع absent seizures, يعني عنده الاثنين generalized tonic colonic seizures وعنده absent seizures, الاثنين بيحصلوا في المريض المعين ده, ففي الحالة دي الدواء المفضل هو الفالبرويت وليس الإسوكسيمايد. Valproate is unique in its ability to control certain types of myoclonic seizures. هو متميز جدا وفريد في انه يعمل لي كنترول لبعض الانواع بتاعت المايوكلونيك سيجرز. مايوكلونيك سيجرز او بيسموها مايوكلونيك جيركينج. ممكن ان شاء الله بعد المحاضرة ارسل لكم فيديو يوضح المايوكلونيك جيركينج بيحصل كيف في اللي هو في الاكستريميتيز ان شاء الله تعالى. Other uses of valproate include the management of bipolar disorders and migraine prophylaxis. هو بنستخدمه في bipolar depression زي ما ذكرنا اللي هي المانيا, زي الجابامينتين برضو بيستخدم ممكن مش الجابامينتين سوري اللي هو زي الكاربامازيبين تيجريتول, ممكن نستخدمه تيجريتول نستخدمه للبايبولار ديبريشن لأنه هو مود ستابلايزنج دراج.
وممكن يستخدم في الميجرين بروفايلاكسيس. الميجرين بروفايلاكسيس اللي هي الصداع النصفي او الشقيقه، البروفايلاكسيس بتاعته هو البالبوريك اسيد، برضه ممكن يستخدم الاستخدام ده. وده برضه نذكر انه هو هناك اللي هو الجابامنتين برضه ممكن نستخدمه للميجرين بروفايلاكسيس. الجابامنتين اللي هو بنستخدمه للنيوروباثيك بين برضه هو فعال في الميجرين بروفايلاكسيس. The most common dose-related adverse effects that associated with the valvular weight are nausea, vomiting, abdominal pain, and heartburn. كلها GIT gastrointestinal symptoms. A fine tremor is finally is frequently seen in higher levels. في high doses ممكن يعمل لي اللي هو fine tremor. Reversible adverse effects include weight gain, increased appetite, and hair loss. These are reversible. That means إن هي عندها علاقة بالدوز. Once إن المريض وقف الدواء طوال هي هتجيف الإفكت بتاع ده. هي reversible adverse effects. The most serious side effects is hepatotoxicity, but proven cases are rare. هو ممكن يكون يعمل له هيباتوكسيسي وده سيريس ادفيرس افكتس، لكن فورشنيتلي انه هو ذيس از ا رير سايد افكت. فالبر ويت زيه زي معظم الانتي بليبتيك دراجز هو تيراتوجينيك، بيعمل له سباينا بيفيدا. سباينا بيفيدا عن اذر نيورونال تيوبال ديفكتس، هو بيعمل سباينا بيفيدا وده اذا اللي هو اذا اتاخد ديورنج البريجنانسي. طيب the other drugs that use in management of epilepsy بقي لنا ادويه بسيطه بنستخدمها لعلاج الابليبسي. We have the benzodiazepines. احنا تذكروا في المحاضره اللي اتكلمنا فيها عن السيد فيبنوتكس لما اتكلمنا عن البنزوديازيبين عن الفارموكولوجيكال اكشنز بتاعتها، من ضمنها قلنا انها عندها انتي ابليبتيك اكتيفيتي بالذات اللي هو الديازيبان، وبنستخدمه انترافينوسلي used for treatment الكنترول بتاع الستاتس ابليبتيكاس واللي هي عباره عن لايف ثريتنينج كونديشن ان ويتش الابليبتيك سيجرز اوكير اولموست ويزاوت ا بريك، بيكون فيها كونتينوس ماسل كونتراكشن ماي اللي هو تونيك كلونيك ابليبسي ذات اللي هو كونتينيو فور لونج بيريود اوف تايم. فبالتالي دي نحن محتاجين نعمل لها نديها ديازيبام، لان الديازيبام هو عنده رابيد اونسيت اوف اكشن ففعال جدا في نعمل تيرمينيشن او ايميديت تيرمينيشن اوف ذيس تونيك كولونيك او ستاتس ابليبتيكاس. Its advantage is that in this situation is that it acts very rapidly compared with other anti epileptic drugs. We have الكولونازيبام عنده تريد نيم مشهور بالريفوتريل. كولونازيبام از ريليتيفلي سيلكتيف از انتي بليبتيك دراج، ده واحد من البنزوديازيبين متميز بانه هو مينلي الاكشن بتاعته هي انتي بليبتيك، عشان كده بنستخدمه مينلي از انتي بليبتيك دراج اللي هو كولونازيبام. سيديشن از مين سايد افكتس اوف بنزوديازيبينز وذيس از ان ادد بروبلم مي بي. كمان برضه ممكن يعمل البنزوديازيبين ممكن تعمل له ويزدرال سيمبتومز زي البربيتوريتس which result in an exacerbation of seizures if the drug is stopped. بالذات اذا حصل له abrupt cessation اذا وقفناه بصوره مفاجئه المريض طوال حتجيه نوبه بتاعت تشنجات seizures نتيجه للسودن cessation بتاع البنزوديازيبين اذا هي كانت مستخدمينها في الكنترول بتاع الابليبسي. We have acetazolamide. And we mentioned that this acetazolamide, اللي هو عبارة عن carbonic anhydrase inhibitor, because the depolarizing action of bicarbonate ions moving out of the neurons via GABA receptors ions channels will be diminished by carbonic anhydrase inhibition. ليه؟ لأنه قلنا البايكربونات هي عبارة عن negatively charged ions، فبالتالي هي بتعبر أثناء ما تعبر تخرج اللي هي من الثرو الجابا ريسبتورز، ده بيدي لي فرصه لانه يحصل ديبولاريزيشن لانها هي نيجاتيف تشارج ذات جو اوت سايد ذا سيل ميمبرين. لما ندي كربونيك انهايدريز لانه كربونيك انهايدريز بيمنع اللي هو بيمنع الفورميشن بتاع الفورميشن بتاع البايكربونات عن طريق انه هو لانه اصلا هو
بيكون الكربونيك اسيد من الكربون دايوكسيد مع الهيدروجين بيعمل لك فورميشن للكربونيك اسيد which by the influence of the same enzyme will deassociate to hydrogen ion and the bicarbonate فبالتالي هيمنع الفورميشن بتاع البايكربونات ويمنع الخروج بتاع اللي هي نيجاتيف تشارج outside the cell membrane. Acetazolamide has been used for all types of seizures but it's severely limited by the rapid development of tolerance. الاسيتازولامايد بيحصل له tolerance معناه بيحصل له decrease في الرزمونس لما الدرج نستخدمه continuously or repeatedly with retain of seizures usually within a few weeks. الاستخدام المستمر لمدة أكثر من 3 أسابيع أو أسبوعين طوال بيحصل retain back للseizures معناها الدرج بقى ما فعال نتيجة معناه حصل له tolerance. The drug may be have a special role in epileptic women who experience seizures exacerbations at the time of menses during menstruation. ممكن هو لون menstruation ياخد 6-7 أيام اللي هو بيرماس. فلو معناها في بعض الفيميل اللي عندهم epilepsy بيحصل لهم exacerbation للseizures during menses during menstruation. ف this is هنا الاسيتازولامايد معناه ممكن نستخدمه فقط during the time of menses اللي هي days معينة فبالتالي نتفادى الكونتينيوس administration بتاعه وبالتالي نعمل overcome للtolerance اللي هي بتحصل نتيجة للcontinuous administration. So tolerance may not be developed because the drug is not administered continuously. Last we'll talk about the management of status epilepticus واللي هي قلنا عبارة عن emergency life threatening condition اللي هي status epilepticus. There are many forms of status epilepticus. The most common اللي هو generalized tonic colonic status epilepticus وهي عبارة عن life threatening emergency. أول دواء بنستخدمه اللي هو drug of choice اللي هو diazepam. Diazepam is the most effective drug in most patients for stopping the attacks and is given directly by intravenous push to a maximum total dose of 20 to 30 milligram in adult. بنديه 20 ل 30 ملغرام والحقنة فيها 10 ملغرام معناه ممكن ندي 3 سيري امبوس او في الديازيبام تلتو اللي هو فور الادلت. اذا المريض استجاب تمام. إذا ما استجاب هنلجأ للفينايتوين والفينايتوين should be given the loading dose اللي هو 13 to 18 ملغرام per kg in adults. Administration should be at a maximum rate of 50 ملغرام per minute لأنه بنديه في شكل بتاع infusion مع infusion ما يتعدى 50 ملغرام per minute. Careful monitoring of cardiac rhythm and blood pressure is necessary لأنه الفينايتوين مشهور بأنه هو صوديوم channel بلوكر فبالتالي يمكن اسليك في الصوديوم تشانل بلوكر الصوديوم تشانل الموجوده في الهارت عشان كده يمكن يعمل لي ديسريزميا يعمل لي اريزميك اند ديسريزميك افكتس سبيشالي بالذات في الالدرلي بيشنت. For patient who don't respond to vinitoin, إذا ديناو ديازيبام ما استجاب ديناو فينايتوين ما استجاب نلجأ للخيار الثالث اللي هو البينو باربيتار كان بيجي فن in a large doses اللي هو 100 to 200 ملغرام intravenously to a total of 400 to 800 to 800 ملغرام. لكن نلاحظ انه respiratory depression is a common complication بتاع الفينوباربيتال بالذات especially if the benzodiazepine have already been given. اذا المريض ده في البداية ديناه بنزودازيبين وما استجاب لجأنا للفينوباربيتال فنراعي ناخد في بالنا انه ممكن يحصل respiratory depression and there should be no hesitation in instituting intubation and ventilation وبدون تردد طوال لابد نجهز اللي هو الفنتيليشن نعمل intubation للمريض ونجهز الميكانيكال فنتيليشن لانه هيحصل له respiratory depression نتيجه للفينوباربيتال اذا سبق انه المريض ده كان اديناه بالذات اللي هو بنزودا اللي هو ديازيبام وبعد ذاك لجانا لانه الديازيبام ما عمل كنترول لديس ستيتد ابليبتيكس ففي الحاله دي نلجا للباربيتال فينوباربيتال ونكون خاطين في بالنا اللي هو الحوجه بتاعت الانتيوبيشن والميكانيكال فنتيليشن.
And I think that is all about epilepsy and anti-epileptic drug. Thank you. Well, inshallah, see you. Inshallah, you will listen to me in the next lecture. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.